السلام علیکم گلیں چاروکاں، شما، من علی جان مقصود چہ بلوچ نیوز ءِ فیس بک پیج ءَ شما درائیناں وش اتک گوشاں۔ شما ہر کجا ئے جوڑ باتے، وش باتے، سلامت باتے۔ باندا بزاں کہ 8 مارچ ءَ دنیا ءِ ہر کنڈ ءُ دمگ ءَ تقریباً جنین آدمانی روچ دارگ بیت۔ اے روچ ءِ دارگ ءِ مستریں مول ءُ مراد ہمیش انت کہ دنیا ءِ دیما زالبول ءِ ارزشت ءِ دیما آرگ انت۔ چیا کہ کجام بھی قومے بہ بیت، اودا تاکہ جنین آدم دیما نیاہاں، زالبول وتی بہر نہ زوراں، گڑا آ قوم ہچ وڑا دیمروئی کت نہ کن۔ چونکہ گوشگ بیت کہ چاپ بے یک دست ءَ توار نہ کنت۔ ہمے درگت ءَ مرچیگیں دیوان ءِ توکا ما لوٹائینتگ تلیان اسلم کہ آ چہ تربت ءَ تعلق داریت ءُ آ ریسنٹلی گوستگیں سال ءَ یس پروگرام ءَ بہر زرتگ ءُ امریکہ ءَ بوتگ ءُ انو زوتاں واتر اتکگ۔ یس پروگرام ءَ چہ علاوہ آ یک جوانیں نبشتہ کارے ہم ءُ یک ولاگرے ہم۔ نوں مرچی ما تلیان ترا وش اتک گوشیں وتی پروگرام ءِ توکا۔ او جست، اولی جست کہ گوں تو مئے ہستیں، آ ایش انت کہ تو مارا یس پروگرام بابت سرپدی بدے کہ یس پروگرام چی یے او ایشانی سلیکشن چی حساب بیت، مطلب چی حساب ءَ اے مردماں زورنت ءُ امریکہ برنت۔ منت وار شمئے لک لک کہ شما منا کنسیڈر کو، وڑے شریں روچے واسطہ، انٹرنیشنل وومنز ڈے ٹریبیوٹ واسطہ منا لوٹائینت۔ من سک باز شمئے منت واروں۔ یس پروگرام من باز چکرا آڈینس دیما گوشتا بھی کہ یس پروگرام ایک کلچر ایکسچینج پروگرامے کہ آئی تا ہائی اسکول اسٹوڈنٹ، مطلب کرائٹیریا وہ ہمیش کہ ہائی اسکول اسٹوڈنٹ بباں، 15 چا 17 آنی ایج بہ بی، ہائی اسکول بہ بنتیں اور یہ ایک کلچر ایکسچینج پروگرامے، ثقافتی پروگرامے، تو پاکستان یا دیگر ممالکانی مردم رونتے، وتی کلچر ءَ را، وتی کنٹری ءَ را، وتی ثقافت ءَ را امریکہ ءِ توکا امریکن آڈینس ءِ دیما پروموٹ کناں، اودا سالے ءَ ننداں، ہمودے ہائی اسکول ءَ اٹینڈ کناں۔ مطلب، اے کلچرل بیسڈ اے، اودا تو وتی کلچر ءَ سکھے اور امریکہ ءِ کلچر ءَ را کمکے اڈیپٹ کنے، اور مطلب، میوچول انڈرسٹینڈنگ بھی دوئیں کلچرانی۔ اچھا، ایشی توکا کہ ہما کہ سلیکشن ءِ وہدا تیاری ءِ ہما کرائٹیریا کو، مطلب، کجام نیمگا چی، کجام اسٹوڈنٹ کہ ہستاں کہ آ بہر زورگ لوٹاں، اور آ کجام ایریا گیشتر فوکس بکناں تاکہ آ بہر زورت کت بکناں یس پروگرام ءَ؟ یس پروگرام بچا امریکہ ءِ توکا روے، امریکہ ءِ فرسٹ لینگویج نا انگلش ایں۔ من پرسنلی منا لگی کہ اگر انسانی یس پروگرام ءَ بہر زورگ لوٹی گڑا آ یس پروگرام ءِ تیاری ءِ واسطہ وتی انگلش اسکلز آں، یہ لرننگ، اسپیکنگ بہ بی، رائٹنگ بہ بی، لسننگ بہ بی، ریڈنگ بہ بی، اے سجی اسکلز آناں آئی اگر شر بوتاں گڑا یہ سلیکشن پروسیس ایزی بیتی۔ آئی علاوہ منی خیال ءَ کہ ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز کا، سوشل اسکلز باں، مطلب لیڈرشپ اسکلز باں، اے ہم ضروری ہیں، بلے من لگی انگلش ءِ کہ اسکلز آں، ہر طریقہ اسکل، رائٹنگ، لسننگ، اسپیکنگ، اے درو مطلب سکیں ضروری ہیں چیزے اگر تو یس پروگرام ءَ اپلائی کنگ لوٹے۔ مطلب گیشاں چہ گیش مردم انگلش بہ زانت۔ اچھا، تو کہ یس پروگرام ءَ بہر زرتگ او امریکہ یک سالے گوازینتگ، گڑا ترا اے پروگرام ءَ چے وڑا فائدہ داتگ؟ یس پروگرام من لگی منی زندگی توکا سکیں بلائیں اچیومنٹ بوتا یا لائف چینجنگ مومنٹ باں انچینے بوتا، پرچہ کہ انو اگا منا مردمے پجا کاری، اولی سر گوشی امریکہ بوتا، یا ہما تلیان گندے امریکہ بوتا، مطلب یک سکیں بلائیں منی واسطہ آئیڈینٹیٹی۔ دومی کہ من ہمیچو وتی پوری زندگی ءَ بلکہ نہ سکتا، ہچو کہ من یک سالے امریکہ بوتگوں، یس پروگرام ءِ جرنی ءَ سکتا، منی جند ءِ توکا پرسنلی امپروومنٹ بھی اتکا، آئی ءَ چہ علاوہ من لگی من وتی کمیونٹی ءِ توکا بھی گیشتر بینیفیشل، فائدہ مند ثابت بوتگوں یس پروگرام ءِ وجہ چہ۔ اچھا، چونکہ تو وتی توکا سک باز تبدیلی دیستگ چہ اے پروگرام ءَ چہ پد، نوں ترا چی لگی کہ تو وتی ہما کہ چیز تو سکتگاں، تو وتی چاگرد ءِ واستہ چی چی کت کنے؟ من لگی منی مستریں او سجناں چہ کلوز تریں آڈینس منی قدے جنک آں، پرچہ کہ بچکانی کرا اپرچونیٹیز استے اور من لگی جنک منی آڈینس اولی سرا من کنسیڈر کتا۔ من ہرچی کہ منی گوما بوتا نوں لہتے وھدے ما اتکگوں، من ورکشاپ کتا، سیمینار کتا، اے وڑیں طریقہ لائیو سیشن کتا، انچیں گونڈ گونڈیں کار کتا، فی الحال مائنر سکیں کار کتا کہ من وتی قدے جنکانا کم باز انسپائر بکیں کہ آ منا چہ بہ سکاں، بلکہ منی جرنی ءَ چہ بہ سکاں، پرچہ کہ من بھی یک آرڈینری جنکے ہوں، منی چاروک بھی آرڈینری جنکاں۔ نوں اے چیزا چہ آنا اے لگی کہ اے اگہ آرڈینری جنکے تربت ءِ بلوچی جنکے چو دیما شت کت کن، تنا امریکہ شت کت کن، گڑا ما چیا شت نہ کناں۔ آئی چہ علاوہ ما فیوچر سک باز پلاننگ کتا۔ انوں ما وت اسٹوڈنٹ اوں، بزی اوں، گٹوں، بلے من دیمے کہ منی فیوچر ءِ زندگی بی، من سوچگا ہوں کہ من انو نا small small steps to big one، من سوچگا ہوں من کسانی کسانی چیز بکیں، آئی ءَ چہ دیم ما مستری اسٹیپ بزوریں اور گیشتر یک وائڈ تری آڈینس ءَ را امپیکٹ بکیں۔ باز وشیں گپے کہ تو وتی چاگرد واسطہ ہم سوچے، مطلب کہ آیانی واسطہ ہم کار کنے۔ ایشا چی ابید تو چونکہ امریکہ بوتگے، یک سالے ہم گوازینتا، آودی سوسائٹی ہم شریں وڑیا دیستگ، و آودے زالبول ہم دیستگ انت، و تو مئے زالبول ہم بلوچستان ہم دیستگ انت۔ نوں تئی نزا آودے زالبول سک ڈیولپ انت یا ما سک پشتا ہاں؟ من لگی ما دوئیں طریقہ چارت کت کنے، منی خیال ءَ آ سک دیما ہاں و ما سک پشتا ہاں۔ مطلب تو نارملی بچارے نا، آودے جنینانی پارٹیسپیشن ہر فیلڈ ءَ، من نگوشی امریکہ ءَ تو ایکوالٹی استے او، پرچہ کہ آ انگت تک ایکول پے واسطہ جہد و جہد کنا، انو تک آ بھی مارچ کنا ویمنز ڈے آ، مطلب آہانی بھی کرا بھی ایکوالٹی نہیں، بلے پرچہ کہ آ سکیں ڈیولپڈ تھی سپر پاور کنٹری، آئی ءِ ایکوالٹی میگا چہ سک باز دیما ہے۔ اودا تو جنین گندے، اودا ایک چیزے استیں کہ تو جنینان ہر پلیٹ فارم ءِ تہا گندے نا، ہر چیزے تہا انوالو گندے، اور تو ای چیزا بالکل نہ سوچے کہ ای عجیبیں جنین گوننگ، اودا جینڈر رول نیستیں۔ نو مے جنین کہ استاں آہانی اپرچونیٹیز اولی یکی سک کم مے جنینان رسی، مے کرا جنینان پلیٹ فارم سک کم رسی، تنا لمیٹڈ جنینان کہ آنا پلیٹ فارم رسی، آ کہ رورل ایریا بلانگ کنا، آ کہ ہما کہ انڈر پریولیج جنین آہاں اپرچونیٹی نہ رسی، ہمے واسطہ آئی فیل ما سک پشتا ہاں و آ سک دیما ہاں، مطلب اے دوئیں بیلنس طریقہ پشتی، ما پشتا ہاں دیما ہاں۔ اچھا، مطلب مئے ہم سک پشتا ہاں و آ چاگرد ہم سک باز آیاں دیمروئی کتا۔ او چونکہ تو امریکہ بوتگے، تو ظاہریں بلوچ کلچر ءَ چہ ہم تعلق دارے۔ نوں تو کہ نوک نوک اود شتگے، آہاں ترا دیستا، تئی کلچر ءَ دیستا، گڑا آیانی ری ایکشن پہ بلوچ، پہ بلوچستان ءَ چی بوتگ؟ سجنا چہ گیشتر کہ من لگی عجیب ترین چیز بوتا منی ہوسٹ فیملی کہ ما اودا پیرنٹس آں گوما اسٹے کتا۔ من لہتے وھدا ہفتگے ساری وتی ہوسٹ فیملی گوما گپا اتوں، گوشی ما آ وت گوشگاں کہ ما حیران آں کہ ما 2 سال ساری نہ زانتا پاکستان یا بلوچستان یا تربت میپ ءِ تہا کواں ایں۔ انو ما بلوچستان ءَ، گوادر ءَ را، ہرنائی ءَ را، مطلب بلوچستان ءَ ان جنرل پوری ءَ زاناں۔ نو آہاں ایشیں کہ آہاں منا دیتا اولی سرا آ حیران بوتن کہ ما سک انتھوزیاسٹک ہوں نا، ما سک باز انرجیٹک ہوں کمپیئر ٹو آہانی کہ یوتھ یا تو آہانی ٹین ایجر، پرچہ کہ من زانی منی کرا یک سالے بوتا، منا سجے کار وتی کنگی بوتگاں۔ مطلب من گوشت من ہر چیز کو پارٹیسپیٹ بکی۔ آ اودے اسٹوڈنٹانی تہا اے وڑیں جذبہ سک کم ایں۔ آہاں اے چیز تہا حیران بوتگاں۔ دومی کہ آ منی گد سک دوست بوتگاں۔ ورگ دوست نہ بوتگ، بلے گد سک دوست بوتگاں۔ آناں لگتا یک سکیں کریئیٹو اسکلے کہ ما اے گداں بنائیناں وتی دست ءِ سرا، وتی دماغ ءِ سرا۔ و آناں منی کلچر ان جنرل سک سمپل، سک پریمیٹیو کلچرے لگتا کہ ما سکیں سمپلیں، ہیپی، نارملیں کلچرے نا، بلے آ منی کلچر سک باز دوست بوتا و منی گوما سیلیبریٹ بھی کتا منی کلچر ءَ را، منی ڈریسنگ ءِ توکا، مطلب آ ہمے اٹائر ءِ توکا ڈریس اپ کتا، منی کلچر ءَ چہ من لگی سک باز انفلوئنس بوتگاں۔ راست گوشے، بلوچ کلچر دنیا تو ہر کجا مشہور ایں۔ اچھا، ایشا چہ ابید دلیان یک ولاگرے ہم۔ نوں بازیں مردماں اے سوال ہم رد کہ تو ولاگنگ چون بندات کتا؟ منا نہ لگی، منا ولاگنگ ءِ ہچبر شوق بوتا، مطلب منا وش نہ بی ما کیمرہ ءِ دیما گپ بکئیں، اے منا وت اے چیز ءِ کانفیڈنس زندگی ءِ سرا نہ بوتا، من پبلک ءِ دیما کت کئیں، کیمرہ ءِ دیما آئی فیل منی بے شوق نہ بوتا، بلے منی اس پروگرام ءِ ذریعہ چہ شتگ ات، منی ہوسٹ فیملی ءَ چارے ما یک لوکل امریکن ءِ زندگی ءَ گوازینگ ءَ اوں من تلیان۔ گڑا منا گوشتی کہ تئی بلکہ کمیونٹی ءِ مردماں تربت ءِ، ایون پاکستان ءِ گاں، بلکہ امریکہ تنا فلمانی تہا دیتا، نیوز پیپر یا آرٹیکل یا ویڈیو یا دیتا، آہاں نارمل انسان یا بلوچ جنکے تھرو نیتا۔ منا گوشتی کہ تو ولاگنگ بکن، منا ترست کمو کہ من گوں مردم ءَ چے گوشاں۔ بلے من منی ہوسٹ فیملی ءَ گوشت کہ ولاگنگ بکن، یوٹیوب ءَ ڈاکیومنٹ بکن وتارا، تاکہ تئی کرا تئی میموریز بھی ایر بباں اور دنیا بھی تر بگندی کہ تو چے کنگا ئے۔ سو اے منی پلان کتگیں چیزے نہ بوت ہچبر۔ او چونکہ تو وت یک بلوچے ئے، او تو اے چیز ءَ شر سرپد ئے کہ باز کم بلوچ زالبول ہستاں کہ آ کیمرہ ءِ دیما کاینت ءُ ترا پیش دارنت۔ گڑا وھدے کہ تو اے فیصلہ زرت کہ تو ولاگنگ کن ئے، گڑا ترا یا کہ تو بندات کت، گڑا ترا چاگرد نیمگا چی چشیں فیڈ بیکس رست کہ ترا ڈیموٹیویٹ بکناں یا ترا انسپائر بکناں؟ ما راستیں گپے بگوشی، منی کہ وتی چاگرد بوتا، سکی سپورٹنگی بوتا، موسٹ آف the time زیادہ چہ زیادہ سپورٹنگ بوتا۔ مطلب، مئے چاگرد توکا ایشیں کہ تو نوک یک جنکے، بچکے، ہر کس بھی چیزے شروع کن، آئی را سک باز برزا براں، پدا وتوں بیزار باں، گڑا آئی را یکدم زمین ءَ دور دیاں۔ بلے منی گوما اے چیز فی الحال الحمدللہ نہ بوتا و من لک فارورڈ کی کہ اے وڑ ہچبر مہ بی۔ بلے ایشی منا سپورٹ سک باز رستا، کرٹکس رستا، ہمے کہ منا گوشتگی سجیناں تو بلوچی چیا گپ نہ کنے۔ اے منی سکی بلائیں کرٹکس بوتا۔ دومی ہمے بوتا کہ منا امریکہ بوتگوں، منا گوشتا کہ تو بلوچی گد چیا پر نہ کنے۔ ما اے گپ ءَ کلیئر کنگ لوٹیں کہ مطلب اگاں انگریز پاکستان ءَ کہ وتی ڈریس ءِ توکا، وتی ءِ توکا بھی عجیب نہ لگی، سیم وے دا بلوچ گرل کہ آ روتی امریکہ ءَ سجی روچ بلوچی گد گورا کاں، آ عجیب لگی۔ اے چیزاں چہ کرٹکس رستا، زبان ءِ سر سک باز منا مردماں گوشتا کہ تو بلوچی چیا گپ نہ کنے۔ باقی I don't think منا سک باز ہیٹ انو تک رستا، وھدے کہ رسی گڑا ما اگنور کئیں، کوشش کئیں کہ ما اگنور بکیں، بلے زیادہ تر سپورٹنگ چاگردے بوتا منی واسطہ۔ باز جوان کہ چاگرد ترا سپورٹ کن، امید انت کہ ترا دیمتر ہم ہمے وڑا سپورٹ کنت۔ امریکہ انچو گوشگ بیت کہ ڈفرنٹ ڈفرنٹ، مختلف مختلف کلچر استاں، اور ڈفرنٹ ڈفرنٹ ملک مردم بھی کانت۔ نوں تو وڑ وڑیں کلچر ہم دیستا، وڑ وڑیں مردم ہم دیستا، وڑ وڑیں سوسائٹیز بگندے ہم دیستا۔ نوں تو آیانی سوسائٹی و آیانی کلچر و مئے سوسائٹی و مئے کلچر، تو اے دوئیناں چے پیم چارے؟ منا لگی ہر کلچر ءِ وتی یک خوبصورتی است۔ امریکہ، امریکہ ءِ حساب ءَ جلوہ دا، مئے کلچر مئے حساب ءَ جلوہ دا۔ آ اے چیز استیں کہ آ کموکے گیشتر ڈیولپڈ، ریزن اشیں کہ آ یا سک باز 200، 300 سال ءَ ساری بلکہ ہمینچو اسٹرگل کتا۔ منا وتی کلچر وتی حساب ءَ دوست بی، آنی کلچر ہما حساب ءَ دوست بی۔ من لگی آ ہر کس وتی توکا شر آں۔ ریفارم کم و باز بلکہ ضروری ایں، بلے منا لگی خوبصورتیں کلچر ایں دوئیں اور ہمے وڑ بس۔ یک وشیں سوالے، جنرل سوالے۔ تو کہ امریکہ یک سالے گوازینتا، کدی بیت دلا اے اتکا کہ ما امریکہ سیٹل بباں و واتر وتی ڈیہہ میاں؟ راستیں گپ بگوشی، منی دل ہچبر نہ گوشتا واپس بیا۔ مستر ریزن اشیں کہ اودے سوسائٹی سک وش نا، تو اودے پریشان سک کم بے۔ دومی ایشیں کہ آئی ما ایز اے اسٹوڈنٹ اگاں نوں گپ بکیں، من آئی ایجوکیشن سسٹم سک دوست بی، پرچہ کہ اودے برڈن نیست اسٹوڈنٹ سرا، اودے وانگ آسانی۔ ہمے واسطہ من ایز اے اسٹوڈنٹ بھی وش بوتا، ایز اے مطلب جنرل من بیچاری من زندگی نشتم واپس بیائیں، بلے من واپس اتکگوں، من گالوں کہ اتکگوں، مطلب اے نہیں کہ تو لوٹے من پوری دگہ جاگہ یا دگہ ملک یا دگہ زبان مردمانی کرا سیٹل بہ بیں، بلے آئی فیل من باز ٹائم ءَ سوچتا کہ من بایدے میاتکینوں۔ بایدے میاتکینوں۔ بایدے میاتکینوں۔ ہمودا سیٹل بوتیں۔ چہ دگہ یک جستے ہستیں، آ گوشی کہ بلوچ زالبول باز ہستیں کہ فیمنسٹ ناما زورنت و بلوچی دوداں سر گوزاں۔ آؤ۔ نوں سوال اش انت کہ چی فیمنزم، فیمنسٹ بوگ ءِ واست، فیمنسٹ بوگ دوداں گوں بندوک انت؟ من سجنا چہ ساری وہ ایک بلائی سٹگما ریلیٹڈ ہے، مئے بلوچ سوسائٹی تا فیمنزم ءِ حوالہ چہ نا، ما اگہ کہ بگوشی ما فیمنسٹ ہوں، یار قدرتی لگی کہ منا مردین پوری، مردین کہ پوری جینڈر ہے، سرا نفرت ہے۔ فرسٹ اینڈ فارموسٹ فیمنزم یک موومنٹ ہے، یک آئیڈیالوجی کہ آ جنین مردین ایکوالٹی ءِ سرا یقین کاں، گوشی جنین مردین کس سپیریئر نہ ایں، کس انفیریئر نہ ایں، دوئیں ایکول آں و دوئینان ایکول رائٹ، ایکول اپرچونیٹیز، وانگ ءِ حساب بہ بی، صحت ءِ حساب بہ بی، برساں۔ مئے سوسائٹی ءِ تہا اے فیمنزم ءَ را مردین جنین دوئیں غلط زوراں، اسپیشلی بلوچ سوسائٹی ءِ تہا، بلوچ ٹویٹر ءِ تہا من چیز سک باز دیتا۔ فیمنزم ءِ سر سک باز آرگیومنٹ بی، من سک گلوں کہ تو منے سوال جست کو، پچے کہ سکیں وشیں سوالے۔ فیمنزم ہر کسا، منا یک دگہ یک چیزے لگی فیمنزم ایشیں کہ مئے فیمنزم سک ڈیوائیڈڈ ہے نا۔ نوں من، مطلب جیسے کہ سٹیٹس ءَ اور ریجن ءَ چہ بھی ڈیپینڈ کن کہ تئی فیمنزم کوام طریقہ فیمنزم ہے۔ فیمنزم ءِ جند ایکوالٹی ہے، بلے مئے فیمنزم ڈیپینڈ کا مردم کوام جاگہ نشتہ۔ جیسے کہ من و من تربت ءَ گوں۔ ما ہر رو گندی جنین اسکول ءَ نہ روگا آں، جنک گونڈیں، گونڈیں جنکانی سور بوگا ایں، مئے جنک، جنین ڈیلیوری ءِ ڈیورنگ آں ہیلتھ فیسلٹیز نہ رسیتی، ٹرانسپورٹیشن ءِ جنکانا وانگ ءِ مسئلہ بیتی۔ مطلب منی فیمنزم گوشی کہ ایشان ایشانی رائٹس برساں، بلے ہما کہ پریولیج سوسائٹی ءِ جنینا کہ آہانا اے درسیں چیز مطلب آؤٹ گرو کتگا، آنی کرا اے درسیں چیز استا، نوں آ پرسنل انڈیپینڈنس لوٹا۔ من نگوشی آ غلط ایں، آ بالکل صحیح ایں، ہر انسان ءِ کرا چوائس بھی بیتی وتی زندگی ءَ چہ پیما گوازینی، بلے اے گپ استیں کہ فیمنزم آرگ وتی کلچر ءَ تعلق نیستیں۔ فیمنزم یک دگہ چیزے، فیمنزم یک بلائیں آئیڈیالوجی، سکیں واسٹیں آئیڈیالوجی، اور من لوٹیں کہ مردم بیفور اے گپ ءِ ہیٹ کنگ، اے ٹرم ءِ نادوست دارگ ءَ چہ ساری شے بارہ کمکے بواناں، پچے کہ من بلائیں فیمنسٹے اوں۔ منی فیمنزم گوشی کہ ایکوالٹی دوئیں جینڈرانی واسطہ بہ بیتی، اپرچونیٹیز دوئینانی واسطہ بہ بیتی۔ فیمنزم ءِ میننگ پوری ءَ مئے ٹوٹل سوسائٹی ءَ غلط برتا۔ نوں اے افسوس ءِ گپے، بلے من لوٹی مئے چاگرد، مئے مردم اگاں فیمنزم ءِ بارہ نہ زاناں، کم سے کم آئی ءِ پری جج کنگ ءَ ساری کمکے اے بارہ بہ پٹاں، بواناں، تاکہ آناں وترا آئیڈیا بہ بی کہ فیمنزم سکیں خوبصورتیں آئیڈیالوجی ءَ، جنینانی امپاورمنٹ ءِ سرا کار کن۔ اور ہمیشہ۔ اچھا، ایشیں کہ تو ادا نوں بلوچ فیمنزم ءِ گپ جت نا؟ آؤ۔ تو وت امریکہ بوتگے، او تو چد پیسر ہم گوشت کہ امریکہ ایکوالٹی فل نیست انت۔ آؤ۔ نوں آودا فیمنزم ءِ کانسپٹ استیں، او آودا اگاں فیمنسٹ استیں، گڑا آ فیمنسٹ تو چون کمپیئر کنگ مئے بلوچ فیمنسٹ؟ من لگی من فیمنزم سک باز دیتا، اکا کہ گوشی من فیمنسٹ اوں، اودا بھی مردیناں، جنیناں درساں ترسی او کہ اے فیمنسٹ شکر ضرور ترسگی، پرچہ کہ آ فیمنزم آرا انچیں طریقہ یا انو مردماں غلط بنائینتا فیمنزم آرا پورے یا کہ گوشی کہ مردین ءِ نادوست دارگ یک فیمنزم ءَ نا، حالانکہ اے وڑ نہ ایں اور آئی ءِ توکا بھی فلاز آنی فیمنزم ءِ توکا ہستیں، بلے منا اے چیزانی وش بھی کہ آ یک جینڈر ءِ اٹیک کنگا چی یا تو مطلب ایک کسانی ایشوزانی ٹیکل کنگا چی گیشتر مستر ایشوزاں ٹیکل کننا۔ آنی فیمنزم و مئے فیمنزم ءِ فرق کاسا نیست، سیم طریقہ ایں، بلے ایشیں کہ آ فیمنزم تنا گپ نہ کن، آ فیمنزم آن گراؤنڈ کار بھی کن۔ آنی فیمنزم ہمیشیں۔ اچھا، تو یس پروگرام ءَ سلیکٹ بوتگے۔ آؤ۔ نوں مئے وتی ہلک ءُ دمگ ءَ، ما وتی سوسائٹی ءَ بچار، مئے جند ءِ چاگرد ءَ ما بازیں مردم ءَ اشکنگ ءَ ہمے گنداں کہ یس پروگرام ءِ کہ سلیکشن کرائٹیریا ہستیں، آ میرٹ بیس نہ ایں۔ مطلب، اود سفارش ہم بیتیں، اود دگہ سسٹم ہم بیتیں۔ نوں تو ای گپ ءَ چی وڑ چارے؟ منا لگی سکیں بلائیں مس انڈرسٹینڈنگ ہے، پچے کہ یس پروگرام میرٹ بیسڈ ہیں اور یس پروگرام سفارش نہ چاری، پچے کہ من چوشی فائنینشلی سکیں بلائیں فیملی ءَ چہ بلانگ نہ کیں، او منی پرسنٹیج منا لگی شر بوتا، میں استا ما سلیکٹ بوتا، کو من لگی سکیں بلائیں مسکنسپشن ہے، او اے وڑ بالکل نہیں۔ مطلب، اودر سفارش نہ۔ تو نارمل لوئر مڈل کلاس فیملیانی مردمانا گندے پارٹیسپیٹ کنگا ہاں، مطلب، منا نہ لگی تو سفارش گنجائش ہستیں۔ اچھا، مطلب فل فری۔ اچھا، یک دگہ سوالے مئے کرا اتکا کہ ایشیں کہ تو امریکہ بوتگے، تو باز در برتا و تو یقیناً وتی سوسائٹی ءَ را ہم دیگ لوٹے۔ نوں ایشیں کہ آؤکیں وھدا تئی پلان چی انت کہ تو چے رنگا وتی زالبولاں، خاص کر بلوچستان ءِ زالبول کہ ہستاں، تو چے رنگا زالبولانی واسطہ کار کنگ لوٹے و آیانا چے حسابا کمک کنگ لوٹے؟ من یس پروگرام ءَ کہ بوتگوں، من یک آرگنائزیشن ءِ توکا ایفیلیٹ بوتگوں، گرلز انک ہندی۔ مئے وڑیں جنکانا امپاور کن کہ ما اسٹرانگ بہ باں، بولڈ بہ باں، مارا اکیڈمکلی امپاور کن و مارا، مطلب، مئے جند ایکسپٹ کنگا امپاور کنتے۔ ما آہاں چی سک بازی چیزیں انسپریشن منا رستا کہ من وتی تربت ءِ تہا یک انچی انو نا، فیوچر میں بھی 5-6 سال ءِ تہا یک انچی آرگنائزیشن پچ بکیں کہ آ جنک ہمے طریقہ گندے آؤد جنکان امپاورمنٹ رسی، آؤٹ آف اسکول میگان انچو بہ رسیتیں گوں، تاکہ آ جنکان اے چیز بہ لگی کہ زندگی توکا پاسبلٹی سک بازاں۔ اور پدا یکیشن کہ دیوانی گندے بنی جنک ٹو جنک کنیکٹ بیتے، اے چیز ہستے۔ نوں ما سوچتا ما ان فیوچر ہما کارا بکیں، بٹ انویں واسطہ منی کار ہمیشہ کہ ما ایز اے یس المنا گونڈیں مزنیں ہر طریقہ کہ پروجیکٹ باں، یوتھانی انوالو کنگے یا جنکانی امپاور کنگے یا اینی سارٹ آف وڑے کہ پروجیکٹ باں ما بکنی، تاکہ منی چاگرد منا چی، منی ایکسپیرینس آ چہ کمو بسکی اور منی اچی کہ نالج آیا چہ کمو بسکیتے۔ جوان، او تو باز پروجیکٹ نام بھی گیتگا، مطلب کہ تو چکم باز ما کار کنگ ہم لوٹاں۔ نوں کہ تو اے کاراں کنگ لوٹے، ترا ایشی واسطہ یس کمک کنت، یس مطلب ترا گائیڈ لائن دن کہ ترا کار کنگی یا کہ تو وتی نیمگا چی چیزاں گوشگا؟ مطلب ہر کس کہ یس پروگرام چی واپس کیتے، مارا انکریج کنگ بھی کہ ما وتی کمیونٹی آنی توکا لیڈرشپ رولا بزوراں اور کسانی چہ کسانی امپیکٹ ما کت کنا بکنا۔ بلے یس پروگرام سک باز سپورٹ کن، ایک انسانی وت کنگ لوٹی، یس پروگرام فنڈ داں۔ مطلب تو وتی پروجیکٹ حسابا ترا فنڈ داں، ترا سک باز سپورٹ کن، سک باز منا پرسنلی سک باز انکریج کوتا۔ اور یس پروگرام چہ علاوہ منی پیرنٹس منا سک باز سپورٹ کنا۔ آ سک گل باں کہ من وتی چاگردا وتی قدیں جنکانی گوما لنک بی، منا انو کہ کوئٹہ ءَ آگا ساری من یک پروجیکٹے کتگا ریڈنگ کلچر ءِ حوالہ چی۔ منی پیرنٹس آنا کہ من پکچر پیش داشتا، منی پت سک گل بو، گوشی من گلوں کہ تو چی ٹینڈریں ایج ءَ تئی توکا اے فیلنگ اتکا کہ من وتی کمیونٹی توکا شری کنگی، مطلب پیرنٹس آنی سپورٹ بھی ضروری ایں۔ پرچہ کہ تربت ءِ توکا ایزیلی تو کار کت نہ کنے، گڑا منی پیرنٹس آنی بھی سپورٹ استیں، بلے یس پروگرام سکیں بلائیں بیک اپ ہیلپ منی واسطہ گونے۔ مطلب، باز جوان، باز جوان۔ ایشا ات الیان اسلم کہ میڈیکل ءِ ہم اسٹوڈنٹ ایں ادا، او ایشا چہ علاوہ ویلوگنگ ہم کنتیں، او یک نوشتہ کارے ہم، او یس پروگرام ءِ یک کوہنیں باسکے۔ او گڈ سرا من لاسٹ جستا گوں پروگرام ءَ آسر کناں۔ لاسٹ جست اش انت کہ تو چی گوشگ لوٹے قوم ءَ را، خاص کر بلوچ زالبولاں کہ ترا چارگا ہاں؟ من بلوچ زالبولاں گوشیں کہ بچا مئے زندگی لمیٹیشنز باز اَنت نا، مئے درسانی مسئلہ باز اَنت، بلے وتی وانگ ءَ را وتی اولی پرائیورٹی بکنے۔ ایجوکیشن کمز فرسٹ، بس ایجوکیشن ءَ وتی پرائیورٹی بکنے اور یکی دومی ہیلپ ءَ بکنے، جنکانی ودن سوسائٹی، آؤٹ سائیڈ سوسائٹی ءِ توکا جنکانی ہیلپ ءَ بکنے، وتی وانگ ءَ را وتی پرائیورٹی بکنے اور ہر طریقہ کسانیں شما ہیلپ وتی کمیونٹی ءِ توکا چینج آرگ لوٹے، امپیکٹ آرگ لوٹے، ہچبر مہ ترسے کہ دومی چی گوشی، دومی ہرچی گوشی گوشی، بلے تو کہ شریں کار کنے ترا چی ہزاراں جنک انسپائر بی۔ بس ہمے گپاں گوشگ لوٹی۔ دومی ہرچی گوشی گوشی، شمارا وت کار کنگی۔ گلیں چاروکانی منتوار کہ شما مارا وہد دات و چارت۔ منتوار۔